اچي وي. السلام عليڪم. وعليڪم السلام ادا. بلڪل ڀيڻ کي ڀليڪار ٿا چئون ڪير آهي؟ ادا اسما فرام مٺي. اسما ڪهڙا حال آهن خوش آهين چاڪ ۽ چڱي ڀلي. ادا مان چاڪ چڱي ڀلي توهان ٻڌايو توهان ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله توهان جي گهر ٽي وي صحيح ٿي ويو ڪشش صحيح ٿي ويو. جي ها ادا اسان جي گهر ڪڏهن صحيح ٿي ويو. ڪڏهن صحيح ٿي ويو. جي ها ادا منهنجي سسٽر ماريا جي ڇوڪري پيدا ٿي آهي. ماريا کي ڇوڪري پيدا ٿي آهي ننڍڙي ننڍڙي ڄائي اٿس ماريا کي ماريا ننڍڙي ڄائي آهي جونيئر ماريا. ها نه. کوڙ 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 ساريون مبارڪون. جي جي ادا توهان مبارڪون. خير مبارڪون خير مٺائي ڪٿي مٺائي. جي ادا مٺائي مٺائي ڪراچي توهان موڪلنداسين جڏهن اينداسين تڏهن. اسان تي توهان ڪراچي ايندو ئي ڪونه مٺائي موڪلي ڇڏيو. ڇو ادا اسان ڇو نه اينداسين اسان ڪٿي ٿا اچو ئي نٿا اسان ڏي ڪير اچي ئي نٿو ڇو. ادا اسان اينداسين توهان ڏي توهان لاء مٺايون کوڙ ساريون شيون کڻي اينداسين ٿرپارڪر جون. ها هل ٺيڪ آهي ٻيو خير آ. جي ادا ٻيو سڀ خير آ. ڪوئي گانو ڪوئي شاعري ڪو گيت شاعري نه گانو ٻڌاء ڪو فاسٽ. ادا اهو منهنجي امي ٻڌائيندي اڄ. هلو ٺيڪ آ امي کي ڏيو فون. هلو هلو جي السلام عليڪم جي آنٽي ڪهڙا حال آهن. وعليڪم السلام ڀاء ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ الحمدلله توهان جي دعائن سان توهان جي سامهون. الله الله شڪر آباد هجو بس ٻيو خيريت موسم موسم جي حساب سان. موسم موسم زبردست آهي دل جو موسم به اوڪي آهي هر شي اوڪي لڳي پئي آهي. الله سائين ڪري توهان جي دل جي موسم اوڪي هجي بس دعا گهرندا ڪيو هر. هو ڊائلاگ ٻڌو آهي نه ڪجهه ارمان بدل گئي هين ڪجهه جذبات بدل گئي هين. اڇا. ها ڪوئي گانو ٻڌائيندي فاسٽ. ها گانو ٻڌائينداسين. جلدي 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 ٻڌايو. جيئري ڪهڙو قدر ڪئي جو موئي کان پو مونکي ساريندي. واه. ٻيا راڄ پيارو نه تنهنجي سامهون کڻي به لڙڪ تون هاريندي. واه واه واه. سڀ جاتي مان جانيئڙا جيڪي اچي پنهنجي دل مان. آهاهاهاهاهاهاها. الائي خوش نصيب آهي اهو وڃي جنهن سان گهڙيون تون گهاريندي. واه واه. بس اسان کي thank you. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڪٿي ڍور سڃا ته ڪٿي چور سڃا ڪٿي لائٽ هلي ويندي آهي ته ڪٿي ڪيبل هلي ويندي آهي پوء دل چوندي آهي ته ويل جي خوش آمديد اوهان سڀني کي هڪ دفعو وري سڀني پيارن کي دل وارن کي دل چئي پئي ته اڄ خوبصورت گيت به پنهنجي شو ۾ پلي ڪيون ۽ هڪڙو گيت آهي ڏاڍو زبردست آهي جيڪو مونکي ڏاڍو پسند آهي اهو گيت آهي هو هو محبوبا او منهنجي زندگي او منهنجي بندگي او جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي هل چال عجب مستاني هو هو محبوبا او مست موسم ۾ دور رهين ٿو ڇو بهارن تي ظلم ڪرين ٿو حور جنت جي توکي ٿو ڀانيان. ٽيڻيون. هو جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي، هل چال عجب مستاني هو هو محبوبا. السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آهي اسان سان گڏ هن وقت رات جي هن خوبصورت پهر ۾؟ ادا مان ذڪيه ٿي ڳالهايان. ادي ذڪيه ڪهڙا حال آهن خوش آهين چاڪ آهين چڱي آهين ڀلي آهين ڪٿئون ٿي ڳالهائين؟ ادا سچل ڳوٺ ڪراچي. سچل ڳوٺ ڪراچي وارن کي ڀليڪار ۽ السلام عليڪم چونداسين. وعليڪم سلام وعليڪم سلام. خوش هجو آباد هجو شو ۾ شامل ٿي ويا آهيو welcome ٿو چوان توهان کي. Welcome جي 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 ڇا ڪئين ڦري اسي ها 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 ادي ها اڄ ٿورو شو کي فاسٽ رکيو آهي ٿورو تيزي سان هلايون پيا پنهنجي ٽرين کي ٿورو جلدي پهچڻو آهي. جي ادا. ته مان چيو ٿورو ها ٿورو جلدي پهچڻو آهي بس اسپيڊ ۾. نه ڪاڏي پهچڻو آهي؟ ڪٿي بس ڪنهن دل واري وٽ پهچڻو آهي. اڇا. ان ڪري مان اڄ ٿورو فاسٽ تيز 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 ڀڄان پيو. هلو ٺيڪ آهي ادا. ٺيڪ آهي ڪوئي گانو ٻڌايو پنهنجي آواز ۾. گانو مان نه ٻڌائيندي آهيان. ڇو؟ نه مان گانو نه ٻڌائيندي آهيان نه. سهرو ٻڌايو ڪو شاعري ٻڌايو ڪو زندگي کي بدلجا ڪو جذ جي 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 جي. جي ادا مان گانو نه ٻڌائي سگهندم. شاعري ٻڌايو ادي. نه ادا. ڇو؟ اهو ته هاڻي اهو ته هاڻي اهو ته هاڻي ڪم خراب آ هلو ٺيڪ آهي thank you جي thank you سو مچ اوهان شو ۾ شامل آهيو ۽ ائين ئي شامل رهندا ڪيو ڪوشش ڪندا ڪيو ته محبت جون ڳالهيون پيار جون ڳالهيون ۽ ڪچهريون ڪيو کوڙ ساريون ڇو ته اڄ مان سوچان پيو ته ايئن ايڪسرسائز هن ميوزڪ تي ڪندڙ وڻو. اڄ خادم چئي ٿو، خادم چئي ٿو اڄ رڳو نچڻو آهي ميمڻ توکي. هاء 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. ويل ڪجهه ڪونه ڪنداسين اوهان سان ڳالهيون ڪنداسين کوڙ ساريون پر دل ٿي چئي هڪڙو خوبصورت گيت هلايان اوهان سڀني پيارن جي لاء. پيارو آواز پيارو انداز آهي ٽريڪ ڪهڙو آهي؟ پپو يار تنگ نه ڪر پپو يار پپو پپو تنگ نه ڪر. ٽاپڪ ئي اهو ٿو رکان اڄ جو ٽاپڪ اسان جو پپو چريو ٿي ويو آهي تنهنجي پيار ۾ ته پپو ڇو چريو ٿيو آهي تنهنجي پيار ۾ اهو توهان مون کي ٻڌائيندا ٺيڪ آهي. وي وي آء پي انداز سان ميوزڪ سان مستي ڪجي ڪچهري ڪجي کوڙ ساري منهنجي آواز کي دٻائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي ته ميوزڪ وڌائي ان کي گهٽ ڪيو وڃي. هي پپو آهي جيڪو خادم ميتلو آهي پپو آهي چريو ٿي ويو آهي پيار ۾. ها جي ته پوء اسان ڪوشش ڪيون ٿا ڪوششڙي ڪيون ٿا ننڍڙي ننڍڙي ڪوششڙي ڪيون ٿا ته اڄ اسان توهان کي ها کلايون ٿورو ڇو ته پپو چريو ٿي ويو آهي تنهنجي پيار ۾. ها جي پاڻ گاني طرف منهنجو گانو جيڪو نيو آيو آهي اهو هلايو خوبصورت ٽريڪ اهو جيڪو تون پپو ڪندو آهين نه ڀنڊ اهو ڀنڊ وڏو هڻندو آهي بس ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي پاڻ هڪڙو خوبصورت گيت جيڪو هاڻي هن وقت مان 2021 جو نيو ماڊل جيڪو مان هاڻي ٺاهيو ريسينٽلي جيڪو لاسٽ وارو ته ان ۾ اسان ڪوشش ڪنداسين ته اوهان کي اهو گيت ٻڌرايون ۽ اڄ جا گيت هوندا اهي زبردست قسم جا هوندا معنيٰ ان ٽائيپ هوندا پپو چريو ٿي ويو آ تنهنجي پيار ۾ پيار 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 آ منهنجو پيار آ رڳو پيار آ رڳو پيار آ منهنجي پروگرام ۾ رڳو پيار آ ها سو اوهان جو پيار اوهان جون محبتون خوبصورت گيت اوهان سڀني پيارن جي لاء اوهان سڀني سڄڻن جي لاء انجواء ڪندا جي. ها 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي خوبصورت گيت ٻڌو پيارو آواز پيارو انداز خوبصورت ۽ اسپيشلي مون کي اميد نه هئي ته جيڪو آهي سو اهڙو ان ايتري حد تائين زبردست هڪڙو گيت ٺهي ويندو پر ان ۾ ڏاڍي زبردست قسم جيڪا پرفارمنس هئي اسپيشلي اسپيشلي اقرا قريشي جي اها ڏاڍي زبردست هئي ۽ ان پرفارمنس کي ڏسي مان اهو معنيٰ پهريان پهريان ته مان معنيٰ ڪري نه پيو سگهان پرفارم ته ٿئي ڇا پيو ته معنيٰ فرسٽ ٽائيم معنيٰ ڪيمرا جي اڳيان مان شايع پيو ٿيان ته پوء جيڪو آهي سو ڏاڍو زبردست سڄي ٽيم ڏاڍي زبردست محنت ڪئي سو اسپيشلي thank you Iqra کي مان ضرور چوندس ته اقرا ڏاڍو زبردست هن ۾ پرفارم به ڪيو ۽ اقرا ڏاڍو زبردست طريقي سان هن کي ڇا چوندا آهن انجواء ڪيو ڪرايو سڀني کي خوبصورت طريقي سان جيڪو آهي سو ان نڀايو ان پوري پنهنجي ڪريڪٽر کي ڇا ڪجي ڇا ڪجي ڇا وٺو ڪال السلام عليڪم. وعليڪم السلام. جي ڪير پيو ڳالهائي. جي ثمينه ڪنول فرام ڏيپلو ٿرپارڪر. ثمينه ڪنول فرام ڏيپلو ٿرپارڪر ڪهڙا حال آهن ثمينه ادي خوش آهين چاڪ آهين چڱي آهين ڀلي آهين. جي جي بلڪل ٺيڪ ٺاڪ مزي ۾ توهان ٻڌايو ٺيڪ مان آهيو طبيعت. بلڪل ٺيڪ ٺاڪ بس ٿورو گهڻو مجنون ٿي ويو آهيان مجنون. ڇو ڀا. بس ادي ليلا ليلا جي ڪري مجنون. اڇا ڀا. شو ڏسي پئي ڀيڻ. جي ڀا. اڄ ٿورو شو مون چينج رکيو آهي ٿورو تيزي سان fast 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 show رکيو آهي اڄ اينٽي شرما به اچي ويو آهي اسان وٽ. جي ڀا بلڪل فاسٽ هينئر ٿي ويو آهي. ها ته پوء توهان به ڪو. ته سٺو سٺي سٺو آهي اڄ يا مان هونء صحيح رهندو آهيان پهريان نارمل جيڪو شو هوندو آهي. نه نه سٺو آهي پهريان به سٺو هيو اسان ته فالو ڪندا پيا اچون ڏسندا پيا اچون. ها هي ڪهڙو ڪلر آهي پنڪ ڪلر پنڪ ڪلر جو شرٽ پايو آهي اينٽي شرما جي ادي ڪوئي گانو وانو ٻڌائي. جي ادا بلڪل ٻڌائينداسين. جي ٻڌايو. تو آتا هي سيني مين اوئي هوئي. جب جب سانسين ڀرتي هون تيري دل ڪي گليون سي مين هر روز گذرتي هون. هوا ڪي جهونڪي ها ادي. چلتا هون مين ريت جيسي اڙتي هون. ڪون تجهي يون پيار ڪريگا جيسي مين ڪرتا هون آ واه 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 thank you. Thank you so much جي thank you so much ادڙي اسان سان گڏ گڏ هئي ڀيڻ ثمينه ڪنول فرام ڏيپلو ٿر پارڪر وڏي مهرباني شڪور جون به جيڪو شڪور منهنجي پروگرام ۾ اڄ گيسٽ هوندو هو ان جو نالو آهي شڪور اصلي يعقوب ٻانڀڻ اهو آهي اهو اهو اڄ گيسٽ آهي اصلي يعقوب ٻانڀڻ ۽ شڪور جيڪو آهي اهو آهي جيڪو اڄ منهنجي پروگرام ۾ مهمان ڇا آهي؟ 6 6 هلو جي گاني هلو. ڳالهه تڪڙ ۾ ڇو گاني تي؟ ڇا آهي اينڊي؟ گاني تي نه ويندس مان. ول جي اوهان جو پيار اوهان جون مهربانيون وٺو next call next call next call next call اڃا هاڻي آيو آهيان بريڪ تي ادا مان هاڻي آيو آهيان پوء ختم ڪيان وائنڊ اپ ڪيون واٽ هيپن پليز ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي هاڻي ته آيو آهيان گاني تان موٽي. پهرين ڳالهه هئي. زندگي بدلجي وئي آهي، جذبات بدلجي ويا آهن، ڪهاڻي ختم ٿي وئي آهي، ڪال اچي وئي آهي. السلام عليڪم. هيلو ادا السلام عليڪم. وعليڪم السلام ادي. مشڪ علي جي مما فرام ڪوئٽه. ڀليڪار ڀليڪار خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الحمدلله ادا يقينن توهان سڄي ٽيم به ٺيڪ هوندو. بلڪل ٺيڪ ٺاڪ شو ڏسو پيا اڄوڪو. جي ادا جي ڏسون پيا. ڪيئن پيو لڳي. هميشه ڪوئي جيئن مسڪرائيندو اڌو آهي زنده دل اڌو آهي ته پروگرام کي چار چاند لڳل ئي لڳل آهن. ڇا ڪجي ضروري آهي اهو زندگي ۾ اهو ضروري آهي چار چنڊ لڳائڻ ضروري آهي. هيلو. جي جي ڇا ٿا ٻڌايو ڇا ٿا ٻڌايو. جي ادا اڄ ته مان پنهنجي ڀاء ادا سان فرمائش ڪندس. ها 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 ڪيو. ڀئيا ميري پياري ڀئيا اتنا تو خيال رکنا ميري ميڪي ڪا در کلا رکنا. واه. ڪجھ مشڪلين جو در آئين مجھي تو اپنا صاحبان دينا. واه. بابا ڪي ڪڀي جو ياد آئي تو مجھي اتنا مان دينا تيري ڪانڌي پي سر رک ڪي نه ڪل ڪر لون ميري ميڪي ڪا در کلا رکنا. واه. ادا ڪر ڀئيا تو مجھي اتنا مان دينا مين جو ڪڀي ڀول ڀلئيون مين کو جائون تو بادل بن ڪر آ جانا. واه واه توهان جي لاء هڪڙو گانو چوان مان. جي ادا بلڪل چئو. هو تارو ڪا چمڪتا گهنا هو جس گهر ۾ تمهاري شادي هو اس گهر ۾ خوشحالي آئي ها نه نه ڦولو ڪا چمڪتا گهنا هو اڙي ڏاڍو زبردست ڀيڻ تي ڀيڻ تي گانو آيو ادي ها ميري بهن آهي ڦول ستارون سي الائي ائين ائين ڪو ڏاڍو زبردست. خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان لو يو آل ۽ ڪوشش اها ئي آهي ته محبت ونڊيون پيار ونڊيون ۽ خوشبو جيڪا آهي سو اها اوهان سان شيئر ڪيون پنهنجي ڳالهين جي ڳالهين جي جيڪي خوشبو هوندي آهي اها ڏاڍي زبردست هوندي آهي ۽ ڳالهين ۾ خوشبو کان علاوه بدبو به هوندي آهي جيڪي ڪنيون ڳالهيون ڪندا آهن گنديون گنديون ڳالهيون ڪندا آهن جيڪي منافقت ڪندا آهن جيڪي ڪوڙ ڳالهائيندا آهن اهي انهن ۾ بدبو هوندي آهي خوشبو محبت ڀري ڳالهين ۾ هوندي آهي پيار ڀري ڪچهرين ۾ خوشبو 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 هوندي آهي ڪهڙو گانو آهي اهو خوشبو خوشبو هر خوشبو خوشبو ان ميوزڪ سان گڏ خوشبو خوشبو هر پل آهي ها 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 سو اڄ منهنجي پروگرام ۾ جيڪو گيسٽ آهي اهو آهي شڪور عرف يعقوب ٻانڀڻ توهان کي اهو سرپرائز آهي اڄ ته اهو توهان مون کي ٻڌايو ڪير ٿو ٿي سگهي شڪور ۽ يعقوب ڪير ٿو ٿي سگهي 02135388202 ٽيليفون نمبر ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ شامل ٿيندو لائيو اينڊ ان سان گڏ گڏ ميسيج اوهان ڪري سگهو ٿا لائيو وٿ راجا جو پيج آهي فيسبوڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج ڪري سگهو ٿا ڪراچي کان ڪشمور تائين واعدو ٿو ڪيان توهان کي ته توهان کي مان ائين سمهڻ نه ڏيندس، سٺي طريقي سان توهان کي مان سٺا گانا ٻڌائيندس، اهو واعدو ٿو ڪيان توهان کي مان ته دوائون نه ٿو کپايان، مان گانا کپائيندس، اڄ پنهنجي پروگرام ۾ گانا کپائيندس، سيل ڪندس پنهنجا سانگس. بند ميوزڪ، يس يس ميوزڪ بند ۽ منهنجي هڪڙي ڳالهه آهي، هڪڙي ڳالهه آهي جيڪا مان توهان سان ڪرڻ چاهيان پيو پر مان چوان نٿو ڪيان توهان سان، اها به هڪڙي ڳالهه آهي ته مان ڳالهه ڪرڻ چاهيان پيو پر توهان سان نٿو ڪيان. سو خير اڄ ٿورو فني پنهنجي شو کي مان ان ڪري ڪيو آهي ٿورو مستي وارو اڄ جي آيس ته سائين اسان جو جيڪو ڇٽل چنا ڇا ها خادم ميترو جيڪو آهي ان کان اهو ٿي ويو ميوزڪ پلي ٿي ويو وارو پهريون پراڻو اهو پلي ٿي ويو ته مان چيو هلو اڄ پوء ان تي ئي ٿا پاڻ پروگرام کي اڳتي وڌايون سو پروگرام کي اڳتي وڌائڻ وڌائڻ سان وڌائڻ وڌائڻ سان دل چيو ته هلو ڀئي توهان سان مان فاسٽ ان مومينٽ ۾ اچي ڳالهايان ٿو فاسٽ مومينٽ ۾ اچي ڪچهري ٿو ڪيان جڏهن فاسٽ مومينٽ ۾ ڪنهن سان ماڻهو ڪچهري ڪندو آهي ڳالهيون ڪندو آهي ته ماڻهو کي ڪجهه سمجهه ۾ ايندو ڪونهي ڪو پر دل چوندي آهي ته هلو ٺيڪ آهي ڪن ڏئي ٻڌون ٿا متان ڪا نه ڪا ڳالهه سمجهه ۾ اچي وڃي سو توهان ڪوشش ڪندا ڪيو ته لفظن کي تڪي توري ڳالهائيندا ڪيو ۽ ٿورو ڀلي تيز ڳالهائيندا ڪيو ته جيئن پنهنجي زندگي جو جيڪو وقت آهي اهو تيزي سان نه تيزي سان نه انهي طريقي سان گذري ۽ ان طريقي سان گذرو پر ڳالهيون ان ۾ گهڻيون ٿي وينديون جڏهن توهان فاسٽ ڳالهائيندا ڪنهن سان ته ان ۾ ڳالهيون اسان جون گهڻيون ٿي وينديون گهڻن ماڻهن سان ڪچهري ٿي ويندي ڪالس گهڻيون گهڻيون پاڻ پروگرام ۾ شامل ٿي وينديون ۽ پاڻ موسيقي مطلب روح جي جيڪا غذا چوندو آهيان جيڪا اسان جي ٿڪاوٽ جي دوا آهي جيڪا مان دوائون کپايان پيو سويل کان وٺي ڪراچي کان ڪشمور تائين جيڪا بس هلندي آهي ان ۾ ان جي ڪري اهي گانا جيڪي هلائيندو آهيان اهي توهان جي ٿڪاوٽ جو کان لاهڻ جي دوا آهي سو هڪڙو گانو اسان جو انور سائين انور ڀاء انور حڪيم اسان جو دوست کير ٺاهيو کير کائو ۽ گهر ۾ ٺاهي کائو منهنجي هن ۾ نه نظر ڏيو. ويل جي welcome خوش آمديد ڀليڪار ميوزڪ ڪٿي واهه واهه هلڪو ڦلڪو ميوزڪ به هلندو آهي پويان ۽ ان سان گڏ گڏ. هاڻي هڪڙو خوبصورت منهنجو پيارو گيسٽ آهي جيڪو ڪنهن به تعارف جي لائق نه لائق نه ڪنهن به تعارف جي محتاج نه آهي، منهنجو تمام سٺو سهڻو دوست آهي، پيارو دوست آهي، جنهن کي مان شڪور چوندس، جنهن کي ان ميوزڪ سان گڏ ايندو پر ٿورو گانو ڪو ڳائي، گانو ماڻهو چون گانو ڳاء خبر پئي ٿورو گانو ڳاء. دلبر خدا جي واسطي. او ڪيا او ڪيا ها وري وري ڳاء وري ڳاء. دلبر خدا جي واسطي مون کي جدا نه ڪر. واه سائين واه ڇا ڪجي. جيڪي ڪيم تنهنجي ڪري سجدا قضا نه ڪر. ها ڪيئن ايندي ڪيئن ايندي ڪيئن ايندي آواز ڪيئن ايندي هاڻي ڳالهه. خدا جي واسطي. ها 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 ها. اڃا ڪونه آيو. ها ڇا ڪجي ڇا ڪجي اسان جي دوست جي جيڪا مائيڪ آهي ان مائيڪ ۾ ڪو مسئلو آهي. ها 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 مائيڪ جو ٿورو مسئلو آهي ۽ هي جاٿي ويندو آهي اتي مسئلا جيڪو آهي سو ڪريئيٽ ڪندو آهي زندگي ۾ جاٿي ويندو آهي هي منهنجو مهمان ڪي مسئلن کي ڪريئيٽ ڪندو آهي ته پوء هاڻي وٺون ننڍڙو بريڪ، بريڪ کان پوء وري موٽي اچي انهي مسئلي کي سيٽ ٿا ڪيون. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون هن پروگرام ۾ شامل هونديون آهن. اڄ خوبصورت گيسٽ پيارو وڏن وڏن وارن وارو مهمان مون وٽ اڄ پروگرام ۾ موجود آهي. وڏيون وڏيون شرٽون پائيندو آهي، وڏا وڏا بوٽ پائيندو آهي، وڏيون وڏيون جينز پائيندو آهي، ان جو قد بت وري ان ڀريل آهي. هو جيڪڏهن ماڊل ايڪٽر نه هجي ها ته هو باڪسر هجي ها يا هڪڙو هو هجي ها بائونسر نه هوندو آهي بائونسر شادي جي ٻاهر ويٺو اهو هجي ها. ڏاڍو زبردست منهنجو سٺو دوست آهي، ڀائرن کان وڌيڪ دوست آهي، سو ان کي اسان چونداسين welcome جي welcome welcome welcome. آء هاء پئسو لڌم پٽ تان پئسي ورتم گاهه، گاهه ڏنم مين کي، مين ڏنو کير، کير ڏنم امڙ کي، امڙ ڏنو لولو، لولو ڏنم ڪانء کي، ڪانء ڏنو کنڀ، کنڀ ڏنم راجا کي، راجا ڏنو گهوڙو، چڙهي گم، چڙهي گم. چڙهي گم. Thank you very much sir, thank you very much, ڏاڍي خوشي ٿي. Thank you, thank you, ڀلي. ڪو ميسيج ڏيڻ چاهيو ته ڏئي سگهو ٿا. پروگرام اينڊ ٿي ويو آهي ته ميسيج آهي اهو آهي ته ميسيج اهو آهي. ڪهڙا حال آهن شاهد؟ الحمدلله تون ٻڌاء طبيعت ڪيئن آهي؟ خير آهي طبيعت ٺيڪ آهي. ڀليڪار welcome. زبردست پروگرام آهي لائيو وٿ راجا ۽ منهنجو پسنديده پروگرام آهي جيڪو مان ڏسندو آهيان اڪثر اسٽيٽس به تنهنجو ڏسندو آهيان اڪثر پرومو ۽ هينئر تنهنجو نئون جيڪو گانو آيو آهي اهو ته ڇا آهي ڇو ته پروگرام تنهنجو آهي تعريف ته ڪرڻي آهي يار زبردست گانو ٻڌاء گانو گنگنائي ٻڌاء اهو گانو اهو ٻڌاء جيڪو آيو نئون نئون. دل ٿي چوي تنهنجي اهو آهي نه گانو. دل ٿي چوي تنهنجي سونهن چورايان. پيار پيار منهنجو تون آ تون آ. ڇو ڇو هاڻي گهرائي ويهار مون کي ڇو ڇو. اچا اچي ڪرسي هڪڙي آهي ويهندو ڪير ڪونه ٻئي بيٺا هوندا لائيو ڪال ڪري سگهو ٿا ناظرين لائيو ڪال 02135388202 ٽيليفون نمبر آهي ان نمبر کي ڊائل ڪندو پروگرام ۾ شامل ٿيندو ۽ هي واحد پروگرام آهي جنهن ۾ مهمان ڪوشش ڪندا آهن اچڻ جي ته اسان اچون ۽ مان مهمان کي بيهاريندو آهيان مان پاڻ ويهي رهندو آهيان. ۽ آئون پاسي ۾ بيٺو آهيان ته ساز ويو. جي. فوٽو سٺا لڳل آهن نيا ڪڍرايا آهن. ڪالز وٺ هاڻي ميوزڪ کي آف رک ٿورو. ها. ها. ڪالز ۽ هي فوٽو فوٽو نيا ڪڍرايا آهن. 02135388202 ٽيليفون نمبر نمبر ٻڌاء نمبر ٻڌاء. نمبر جيڪو اسڪرين تي هلي پيو. ٻڌاء 0213538 نه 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 هڪڙو دفعو مان ٻڌايان ٿو هڪڙو دفعو مان ٻڌايان ٿو ناظرين کي ڏسان ٿو نه هي هي ڏاڍو زبردست هوسٽ آهي ۽ مختلف شوز ڪندو آهي هن جي ميموري چيڪ ڪيون ٿا نمبر تون ٻڌجان ڪن سان ۽ وري هو ڪجانء ٺيڪ آ 02135388202. 05 51 اسلام آباد آ. ها هڪڙو منٽ ٻڌ. 02135388202. ٻڌو ان تي ڪال ڪيو. ٻڌاء نه. 0213534 353 تي صحيح هو 88202 88202 بس اهو اهو نمبر اٿو. ۽ لائيو وٿ راجا ۾ تان شامل ٿيو اڄ آئون راجا سان گڏ آهيان راجا زبردست پروگرام آهي هي هڪڙو اهو پروگرام آهي جو ڪيجوئل پروگرام آهي جنهن ۾ ڪا هو ڪونهي يار هي ڇا آهي هي ڪيئن آهي جيڪا ڳالهه هوندي آهي اهو چئي ڏيندو آهي. ڇا آهي؟ ڇو؟ اڇا شڪور آهي يار. خير آهي. تيل جي دڪان هلي پئي شڪور جي. دڪان بند ڪري ڏي. ماڻهو مون کان پڇندا يعقوب ۽ شڪور جو ڏاڍو ياد ڪندو يعقوب ٻانڀڻ جي. اهو اسان ڪجهه پڇندا نه توهان ڪير پيا ڳالهايو اسان چيو يعقوب ٻانڀڻ پيا ڳالهايون. ڪال وٺ. السلام عليڪم. وعليڪم السلام ادا. خوش آهيو the? جي ادا مان ٺيڪ توهان ٻڌايو توهان ٺيڪ. سي لڳو پيو آهي يار. تمام سٺو. اڇا ڪير ڪٿان؟ طاهره ٺل مان. ٺل کان، ٺل جيڪب آباد واري پاسي کان نه؟ جي. جي جي ادي حڪم. ادا ڳالهه اها آهي اسان وٽ لائيٽ ناهي مان لائيٽ ناهي لائيٽ ناهي آئون شائق پيو ڳالهايان راجا موبائل ۾ لڳو پيو آهي. ها اڇا ادا توهان ڏاڍا سهڻا ڏاڍا خوبصورت ڏاڍا پسند هو اسان کي هي آئون هي آئون ڪير؟ توهان ادا. منهنجو نالو ڇا آهي؟ يعقوب. ٻانڀڻ. ها منهنجي تعريف ڪئي. پپو ڪهڙو ڳالهه جو ڇا چيو؟ پپو چريو ٿي ويو آهي تنهنجي پيار ۾. پپو پپو چريو ٿي ويو آهي تنهنجي پيار ۾. اهو پپو هيو جنهن کي وٺي آيو آهيان مان. پپو. جي جي ادا توهان ڪاٿي هو غائب ٿي ويا هو. هي ادو غائب نه هيو مان ٻڌايان مان ٻڌايان مان ٻڌايان هي اصل ۾ هي پپو هو پپو چريو ٿي ويو پيار ۾ گدو اسپتال ۾ هيو ايڊمٽ هاڻي وار وار ان ڪري وڏا ٿي ويا وري سڀاڻي وار ننڍا ڪري ايندو. ڪو مسئلو ڪونهي آئون هتي ئي هوس اصل ۾ آئون آئوٽ آف ڪنٽري ويو هوس ٿورو بزنس جي حوالي سان تنهن جي ڪري اتي هوس هاڻي مان موٽي آيو آهيان. ٿورو پرتي ٿي بيهه. صحيح آهي جيڪو تون چئين پئي نه جيلس ڇا جي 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 جي. پاڻ ۾ پاڻ ۾ ڪچهري ڪيو ٿا اسان جو به ڪجهه ٻڌو. توهان اسان سان گڏ آهيو نه؟ ٻڌايو ادي ٻڌايو ڀيڻ. گانو ٻڌايو. ها ڇا گانو ٻڌايانو. اسان تنهنجي سهاري تي جيئون جاني پيا جڳ. ماڊلنگ ٿا ڪيون. توهان گانو ڳايو اسان ماڊلنگ ڪيون. غريبن سان وسڻ توکي جڳائي نٿو. پرچي ٿا وڃو. بس بس. پڳڙي بس ڪر the رلائي گي ڪيا بس ڪر the ادي ادي جي. جي. ادا منهنجي ڀيڻ سان ڳالهايو. توهان جي ڀيڻ سان به ڳالهايو ڳالهرايو. لڪي لڪي پيا ڳالهائين يار لڪي لڪي. هلي پاڻ ائين ڦيرائون گول. وعليڪم سلام. ادي. هلو. خوش آهين؟ ادي. او ڀيڻ، ائين ته تون ڦاٽل لڳندين بون وجهي تارا ڳڻيندين، ادي اندر ويٺي آهي. هلو. ادي وڏي مهرباني. وڏي مهرباني. لڪي لڪي پيا ڳالهايو الائي لائيٽ الائي ڇا هيو. لڪي لڪي ڪال هئي وڏي مهرباني ٺل کان ڪال هئي. تارا هئي تارا. تارا. الائي ڇا. نالو ڇا هوس؟ تارا هوندي. طاهره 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 thank you ۽ اچو تارا تارا ياد آهي ڇو؟ اسان هو پاڻ ۾ ڳالهائيندا رهندا آهيون هو سڀ گڏ هوندا آهيون ڪو مسئلو ڪال تي اچو السلام عليڪم هلو السلام عليڪم وعليڪم السلام وعليڪم السلام ڪير آ؟ السلام عليڪم السلام عليڪم السلام عليڪم ٽي دفعا. ڳالهايان نوزاده. ڪير؟ هلو. ڪير شمائلا؟ ڳوڙها آهيون ٿورا آهي. جي شمائلا هنڱورجا کان. هنڱورجا. جي ڪهڙا حال آهن شو ڏسو پيا؟ جي جي بلڪل شو ڏسون پيا ماشاءالله شو وي آء پي آهي پر توهان اڄ گيسٽ گهرايو آهي ته ان جي ڪري اڃا وري چار چنڊ لڳي ويا آهن. پاڻ ئي آيو آهي اسان گهرايو. اتان نه مڃي ڏسئي اها ٿي حقيقت واه ٿي واه جي اڳيان مان سر شاهد سان به ڳالهائيندم. جي جي مان ڳالهايان پيو حڪم ڪيو اسان پنهنجو هي پروگرام السلام عليڪم السلام عليڪم. وعليڪم السلام ڪهڙا حال آهن خوش آهيو؟ ڪهڙا حال ادي؟ الحمدلله توهان ڪيئن آهيو سر؟ الله جي احسان آهن ٺيڪ ٺاڪ منهنجي ڀيڻ توهان ٻڌايو سڀ خير خيريت آهي؟ الحمدلله ۽ توهان ڪو شو نه ٿا ڪيو لائيو ڪوئي شو تمام ڪيو؟ جلد تمام سامهون جلد انشاء الله تعالي ٿورو ويٽ ۽ انتظار. موبائل تي ڪندو فيس بڪ تي. لڪي لڪي. لڪي لڪي پپو چريو ٿي ويو آهي تنهنجي پيار ۾ اهو شو شروع ٿو ڪري. ۽ ڏسو نه اڄ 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 پوري ڪي ٽي اين سان گڏ هوس ڪي ٽي 7 سان گڏ هوس راجا منهنجو پيارو دوست آهي ۽. ٿوري دير پهرين هڪڙو ٻيو پروگرام. تنهنجي لاء ڇا ترجمي لاء ماڻهو رکون ٻيو ڇا ٿورو آهسته لفظ تڪي توري ته ڳالهاء صحيح سان ڳالهاء جي. اها هوندي ٿي اصل جيلسي. ها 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 ادي. پروگرام جلدي اسٽارٽ ٿيڻ وارو آهي. گانو ٻڌاء گانو ٻڌاء. جي سونگ ٻڌايان. ها ها. مان اهو سونگ هميشه شاهد ڀاء جي شو ۾ هميشه ٻڌائيندي هيم ڪنهن چينل تي. هل ٻڌاء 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 ٻڌاء. خوشيون ملهايان اڄ مون کي مليو پيار پنهنجو خوشيون ملهايان اڄ مون کي مليو پيار پنهنجو آس ٿي وئي آ منهنجي پوري رهي ناهي ڪا مجبوري آس ٿي وئي آ منهنجي پوري رهي ناهي ڪا مجبوري جهومان ۽ ڳايان الله جهومان ۽ ڳايان اڄ مون کي ملي ڳايان. اڄ مون کي مليو پيار مليو گناهه ملهايان. اڄ مون کي مليو هي ايڏو وڏو آ معنيٰ هي معنيٰ مان اچي نٿو سگهان. Thank you زبردست يار ڏاڍي وڏي خوشي ٿي. زبردست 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 زبردست. يار منهنجو جگري دوست آهي ويهندي ته پوء مان ته الٽ ها ڪندس. ها جي ڪال ڪيو ڪال ڪال ٻيو شيخ ڇا حال آ؟ ها ٻيو سڀ خير خير هي سالگرهه آهي زبير مهر اسان جو دوست آهي اچها زبير مهر جي سالگرهه آهي ته هو چيو راجا کي منهنجو سلام ڏجا. وعليڪم السلام زبير مهر توهان کي happy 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 birthday to you. ۽ ان جو پٽ آهي محمد طه مهر. طه محمد طه مهر کي به کوڙ ساريون سلام ۽ کوڙ ساريون ان جي سالگرهه آهي. گانو ٻڌاء هو گانو ٻڌاء هو گانو بار بار دن يي آئي بار بار دل يي گائي بار بار. قوالي ڪر. بار بار دل يي آئي بار بار دل يي گائي تو جيئي هزارون سال هي ميري يي آرزو happy birthday to you happy birthday to you happy birthday Mehar صاحب happy birthday to you happy birthday happy birthday ها جي ڪال. اچها ڊائريڪٽ اسان اچون ٿا ڪال تي هاڻي ٺيڪ آهي ڊائريڪٽ ڪال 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 ڏيو اسان دڪان کوليو تنهنجي ڪال هلو السلام عليڪم جي جي السلام عليڪم وعليڪم السلام وعليڪم السلام سر هلو ٽي وي جو آواز بند نيڪسٽ ڪال جي هلو جي السلام عليڪم هلو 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 يقين نٿو اچي ماڻهو ڇا مسئلو آهي هلو ويٽنگ نه کٽ ختم ڪرائي نه مان السلام عليڪم وعليڪم السلام ڇا حال آ ڀائي سب خير آ ڀائي ڪير آ ڀائي مان جرا عزيز دوست ٿو ڳالهايان جرا صادق آباد ڪٿان صادق آباد مان صادق آباد عزيز ڪهڙا حال آهن ٺيڪ آ بابا خوش آهين ها اوهان جو ڪلاڪ پروگرام ٻڌايو ها ڪشش ڇا ڇا ڪشش تي ڇو ها جي جي ها هن کي ڳالهه اسان جي نه سمجهه ۾ اچي هن کي اسان جي نه پئي اچي. ڪرڻو ڇا آهي زندگي ۾ شو ڏسو پيا. ها آواز مٽجي ويو هلو. ٻئي کي موبائل ڏي فون ڏي. شام جو هوا لڳي پئي. سهڻو مان سهڻو لڳان پيو. اڃا ننڍو ڀاء آهي. ٻي ڪال ڏي ڀائي. ٻي ڪال ڏي. هي ته سڄي فيملي پئي ڳالهائي هر هڪ ٻڌائي ڇا هيو ميرا صادق آباد مان ڪال هئي. هلو جي اسلام عليڪم. سر. هلو. سر راجا جو پروگرام آ. نه. نه يعقوب ٻاٻڻ ۽ شڪور جو پروگرام آ سائين. جي. توهان ڪير پيا ڳالهايو مٺا. سر مان ڪوٽيا ورڪ ڪيان ٿو شاهنواز. سائين ڀليڪار شاهنواز سائين خوش آهيو. خير آ سائين هي تو نمبر لکيل آ راجا جي پروگرام ۾ اسان ان جي ڪري نمبر آيو سي. ها ته راجا جو پروگرام آ راجا ڳالهائي پيو. ها سائين ٻڌايو راجا آئون آهيان. اڇا راجا آهيو. ها هي نذير آهي. ها نذير. سر مان ڪوٽيا ورڪ ڪيان ٿو. سائين. هڪڙو مھرباني ڪري اسان کي سمن جو ڪو ڪلام ته ٻڌايو. مھرباني بلڪل مھرباني ڪيون ٿا منٺار منٺار جو حال احوال خوش آهي منٺو. دوست منٺار خوش آهي؟ منٺار؟ ها. ڪهڙو منٺار سائين؟ هوٽل وارو سليمان جي جيڪا هوٽل آهي ان جي پاسي ۾ دڪان اٿس پان جو. لياقت مارڪيٽ ۾ رهندو آهي. نه سائين مان واقف نه آهيان مان ته هتي. توکي سڃاڻي منٺار منٺار چيو ٿو ڪال ڪندو آهي تنهنجي لاء چئين دوست. منٺار جي مان خبر ناهي مان اهو ڪال نمبر اهو. ڪيئن ڇو ڇو اهو ڪيئن اهو هنيئي ڪيئن نمبر ڪيئن هنيئي. ڀت ۾ هنيئي. راجا جو راجا جو پروگرام هلي ٿو راجا جو. ها اهو ته صحيح آهي پر اهو هنيئي ڇا ۾ ڀت ۾ هنيئي روڊ ۾ هنيئي ڇا ۾ هنيئي نمبر. نمبر فون ۾ لڳل آهي. فون ۾ لڳل آهي صحيح هاڻي ڪو گانو ٻڌائي پنهنجي آواز ۾. مان اهو چاهيان ٿو ته مان کي شمن جو ڪلام ڪو ٻڌايو. شمن جو ٻڌايو. خوشبو خوشبو هر پل آهي. لهرايو تو آنچل آهي. ٿي بس. لهرايو تو آنچل آهي. خوشبو خوشبو هر پل آهي. ها سائين واه سائين واه واه سائين واه. شمن صاحب کي وٺي ٿا اچون. ها گانو ڳايو. Hello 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 ڇا ڪبوتر آيا اڏي ها فون ۽ ڪال ۽ ڪبوتر ٿوري ها اچو نه ڇا هلو السلام عليڪم وعليڪم السلام سائين سائين ڪهڙا حال آهن خوش آهيو خير سر جوڙي جو خير هجي سائين. بسم الله بسم الله جوڙي ڇا ڪڪڙن جي جوڙي آهي ڪبوتر جي جوڙي آهي جوڙي جو خير هجي سائين. جوڙي دوست دوست جو خير دوست جو خير دوست جو. ڪبوتر نه بابا انسان انسان. خوش آهيو چاڪ چڱا ڀلا. ڪير پيا ڳالهايو دوست؟ هلو. سائين ڪير پيا ڳالهايو توهان؟ ايڪسڪيوز مي هلو ادا ڪير پيا ڳالهايو ڀائي جان؟ Can you tell me your name? English ڳالهائي انگلش ۾ ٻڌايو مون کي يقين ڪونه ٿو اچي الا your introduction your introduction ها گانو شاعر ڪيو گانو هلايو شاعر ڪيو گانو شمن شمن جو گانو شمن جو گانو آهي الله ڄاڻي الله ڄاڻي الله ڄاڻي الله ڄاڻي مون سان هن جي هر لڳي دل آ چريو ٿو ڪري انجواء الله ڄاڻي ڄاڻي. مون سان هن جي. لڳي دل آ. لڳي دل آ. يا چريو ٿو ڪري. وڏي مهرباني. وڏي مهرباني. ڪال تي جو. ڇا ڪجي؟ ڇا ڪيون؟ ها. اڇا شائق ٻيو حال وال زندگي ۾. الحمدلله يار تو ٺيڪ ٺاڪ. هميشه ماڊلنگ به ڪئي آهي، ايڪٽنگ به ڪئي آهي، هوسٽنگ به ڪيو پيو ته تون ڳائڻو ڇو نه ٿئين، سنگر ڇو نه ٿئين؟ اڄڪلهه ڏاڍا ائين ماڻهو. نه هاڻي اهي ڏاڍا ماڻهو آهن نه. اسان ڪونه آهيون نه. نه مطلب ڏاڍا گهڻا ماڻهو جيڪي آهن سنگر ٿي ويا آهن، توهان ڇو نه ٿيا؟ يار هڪڙي جنهن شيء ۾ لڳا پيا آهيون نه اهو ئي بيسٽ آهي. ها. هاڻي هوسٽ به ٿيون، ڊائريڪٽر به ٿيون، سنگر به ٿيون، ايڪٽر به ٿيون، سڀ شيء ٿيون. هوسٽ آهيون اهو ئي ڪم پيا ڪيون ۽ سٺو آهي. ها زبردست. اڄ اسان ڪوشش ڪيون ٿا زندگي پنهنجي کي، پيار پنهنجي کي، دل واري کي ڪوشش ڪيون ٿا ته پنهنجو فون اچي ويو آهي. ها. پاڻ ڳالهائڻو آهي. ها فون اچي ويو آهي اسان کي هڪڙو ڪم آهي اسپيشلي دبئي وارن کي کوڙ سارا. نه اڃا 5 منٽ آهن 5 منٽ آهن. اسپيشلي دبئي وارن کي سلام. 5 منٽ آهن. هاڻي ڀاڀي به ڏسي پروگرام دبئي کان. دبئي تون شادي ڪڏهن ڪندين؟ هي ته ٻڌايان ٿو. اري آئون شادي ڪرڻ لاء تيار آهيان هتان مري مسئلو آهي. ڇو؟ ڇو؟ ادي ڇو؟ هو توکي وٺڻ منهنجا جاني دول دمامن سان اينداسين. هي دولن واري ٽڪيٽون وڪيٽون ڪرائي ڏي. ها ڪرايون آهن دولن واري ٽڪيٽون وڪيٽون ٽڪيٽون وڪيٽون ڪرايون آهن اسان. ها چلو گڊ آهي گڊ آهي زبردست آهي thank you ۽ ڇا ڪجي ڇا ڪجي اڄ مان جلدي ٿورو پروگرام ختم ٿو ڪيان. ٿورو ڪم آهي. ٺيڪ آهي ٿورو اسان کي ڪم آهي. فون اچي ويو سمجهي ويو. رڪشا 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 جي سواري اچي وئي آهي. ها. رڪشا جي سواري اچي وئي آهي. پوء پاڻ وٺون ٿا اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان وري سومر تي ملاقات ٿيندي. مان توهان کي چيو نه هي جتي ويندو آهي مسئلو ٿيندو آهي ۽ مسئلو ٿي پيو. بهرحال نه اسان ڪم آهي امپورٽيڊ امپورٽيڊ ڪم آهي تون هوڏانهن وڃ مان هيڏانهن ٿو وڃان. اوڪي جي الله حافظ. مهرباني.